يا عمي انا جايك اخطب نوره. بس يا ولدي نوره مهرها كايد، وانت رجال ان غداك يلحق عشاك، ولا انتم حمولكم طيبة والف نعم، وانت رجال ونعم، لكن ما تقوى على مهر نوره. واللي يجيب لك مهرها؟ من جيدك. توعدني يا عمي؟ توكل على الله. اجل ان شاء الله حول حول وانا عندك، وماني معود الا بمهرها. عايش بشر، وش قال ابوي؟ وش قال ابوك؟ يقول اني فقير مهرك غالي، لكن بحولي ما تنام عينه، اني بسافر وماني معود عليك الا ومهرك معي. طول علينا؟ ما يتم الحول ان شاء الله الا انا معود. لكن يا نوره. لبيك. ابي منك وعد. سم. انك تحتريني وما تتزوجني. لك مني وعد، احتريك العمر كله. يا نوره تعالي يا ابوي. ودعتك الله. لنا المولى غزير الدمع لك هلا الله يعين. جانا واحد خبل في مجلس الشيخ يقول عندي لغز واللي يحله حلالي كل له، عاد عنده حلال ما شاء الله تبارك الله. طيب وش هو لغزة؟ وش يقول؟ والله لغز غريب، يقول أسألك عن ضي القمر وشلون نوره. اسمع، لا جيت باتر مجلس الشيخ قل له مثل السمك دون البحر شلون عايش. أنت متأكدة هذا حله؟ اي والله اني متأكدة. أذكر زمان قد مضى وراح فيها سلاهم من ولا نوح، الجو صافي كلها براح. اللغز اللي تقوله أسألك عن ضي القمر وشلون نوره. ايه الله الله. أبشرك لقيت حله. وش حله؟ مثل السمك دون البحر وشلون عايش. عز الله انك جبتها، ومالي وحلالي كله لك. سلمي على نوره. لا تزيد قلب اليوم بجراح، يكفي دخيلك بس جروح، حبك سكن في القلب يا صاح، ومشيت بنيان وصروح. أذكر زمان قد مضى وراح فيها سلاهم من ولا نوح، الجو صار.